السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. شغالات مرحبا بكم في الحلقة الثانية من الموسم الجديد ديال بكالوريا اون ايكونومي جينيرال اي ستاتيستيك 2021. معكم امين صلاح. دونك هذا الفيديو فهي تتبع الحلقة اللي كانت من قبل في لا كلاسيفيكاسيون دو لو مارشي سولون لوبجي. بيان سور عندنا لا بارتي كي ريلاتيف، عندنا لا بارتي يعني اللي تنشوفو فيها la classification de le marché, mais cette fois selon le régime. Donc ماشي بالضروره يعني في الكور ديالكم تكونوا درتوا هاد لابارتي بديتو بها، باسكو انا من الاساتذه اللي تنخدم هاد لابارتي في الدرس ديال لا ريغولاسيون بار لو مارشي. دونك يعني حتى كنسالي لي زاغريغا لو سيركوي وعاد كندخل هاد لابارتي هادي اللي فيها لا ريغولاسيون بار لو مارشي وتندوي على لي ريجيم دو مارشي. Donc, mais puisque la majorité, si je fais le diagramme, donc plutôt le premier chapitre, je m'excuse, donc je vais l'évoquer. Donc, les marchés, bien sûr, je la classification selon l'objet, ou le marché selon l'objet, qui est des types, le marché du bien et service, marché de travail, marché de capitaux et le marché de change. Donc, c'est obligatoire انكم تعرفوا les composants de chaque marché. المكونات bien sûr هي l'offre, la demande et le prix, ou bien sûr l'offre, la demande et le prix كيختلفوا على حسب النوع ديال المارشي en fonction de l'objet échangé. Selon l'objet, c'est-à-dire اشنو تنديروا comme échange في هذا المارشي. Bien sûr عندنا les biens et les services, le travail, les capitaux et marché de change ou marché de devises. Donc في الحلقه ديال اليوم ما غاديش ندوي على هادشي. الحلقه ديال اليوم غادي ندوي على لا دوزيام كلاسيفيكاسيون ديال لو مارشي سولون لو ريجيم، بالعربيه تنسميوها الهيكله. وبغيت ندوي على الهيكله ديال السوق فيه واحد الكميه معينه ديال لوفر وواحد الكميه معينه ديال لا دوموند، وفيه بيان سور لو بري. دونك هنا اون في ريفيرونس على لا كونتيتي دو لوفر اي دو لا دوموند، يعني الكميه ديال العرض والطلب. في الحالات ديال البكالوريا عندنا les régimes suivants. On a la concurrence pure et parfaite, on a le régime d'oligopole, le monopole et la concurrence monopolistique. Bien sûr, on va les différents types de marchés selon le régime, c'est-à-dire la concurrence parfaite et la concurrence imparfaite, plutôt un régime qui est parfait, un régime qui est imparfait. On va essayer la définition de chaque régime, et bien sûr, on va essayer la concurrence pure et parfaite parce que fait les conditions. Les 5 conditions et marofines, bien sûr, on doit l'oligopole, les différents types de l'oligopole, bien sûr, l'oligopole de guerre et l'oligopole de paix. On doit le monopole, bien sûr, qui est le monopole d'innovation, monopole naturel et le monopole légal. Donc, il y a différents types de monopole, parce que l'examen national, vrai ou faux justifié, et à comme des éléments ou là qui vous les comme à partir du document dégager le régime de marché ou là identifier le régime de marché selon le document ci-dessus selon le document 1 selon le document 2. Donc on a le régime du marché ou le هيكله ديال السوق اشنو خصني نعرف autant que élève ديال البكالوريا. Bien sûr le régime ديال le marché vous devez faire attention parce que ça n'a rien à voir avec le régime de change des faits, le régime intermédiaire plutôt, ou le régime flottant et le régime fixe. Ça c'est une autre histoire. Là le régime de marché, on fait référence et le régime parfait et le régime imparfait. Donc en parlant de la concurrence pure et parfaite, dans un marché de concurrence pure et parfaite, le marché c'est un marché où une quantité qui est très importante, une كثيرة ديال l'offre et une quantité qui est très importante ديال la demande. يعني العرض والطلب كيتواجدوا بواحد الكميه اللي هي كثيره. et à ce niveau là خصكم تعرفوا واحد القضيه بان لي ديفيرون ريجيم دو مارشي اللي عندكم في البروغرام ديال هذا العام ديما عندي اون كونتيتي ديال لا دوموند اللي هي امبورطونت، ديما عندي بليزيور دوموندور اللي كيتبدلوا سي لا كونتيتي دو لوفر. ملي تندوي على اون كونتيتي كي هي تري امبورطونت ديال لوفر انايا تندوي على لو ريجيم ديال لا concurrence pure et parfaite. Alors c'est quoi la concurrence pure et parfaite? C'est-à-dire c'est un régime de marché qui fait une quantité importante de l'offre face à une quantité qui est très importante de la demande.
Alors, faire de la concurrence pure et parfaite, c'est plusieurs offreurs face à plusieurs demandeurs. Le marché le marché agroalimentaire, le marché des textiles. Donc, c'est des marchés qui font plusieurs offreurs face à plusieurs demandeurs. Bien sûr, c'est un régime qui est théorique et nadari, maintenant, il y a des marchés qui sont de la concurrence pure et parfaite, mais ils sont proches à la concurrence pure et parfaite. علاش؟ لأن لما مشينا نشوفوا شنو هما هاد les 5 conditions باش تحققوا لنا un marché de concurrence pure et parfaite, غنلقاوهم بأن impossible نقدروا نديروا la réalisation de هاد les 5 conditions. شنو هما les conditions اللي عندي في la concurrence pure et parfaite؟ عندنا le principe ديال l'atomicité. Alors l'atomicité c'est plusieurs offreurs face à plusieurs demandeurs et c'est ce qui permet de définir même le marché. Atomicité, c'est la première condition, c'est plusieurs offreurs face à plusieurs demandeurs. Deuxième condition, l'homogénéité. Quelque chose d'homogène, français c'est homogène, l'arabe c'est kin متشابهين بحال بحال. Alors si on dit quelque chose d'homogène, c'est-à-dire c'est la même chose. L'axe là c'est hétérogène, c'est-à-dire الاختلاف. Donc le principe de l'homogénéité, on considère كنعتبروا بان الشركات اللي كاينين في هذا المارشي هذا تيقدموا لنا نفس المنتوج بنفس المواصفات وبنفس الثمن يعني même qualité même produit en termes حتى ديال le prix. Donc il n'y a pas une différence وهنا c'est impossible parce que les marchés اللي تندوي عليهم ضروري ما كتلقى الا ما كانش اختلاف في المنتوج كاين اختلاف يعني في طريقه التعامل مع الزبون كيفاش غنبيعوا عليه هذا المنتوج من خلال لي موداليتي دو بايمون نخلصوا على جوج ولا ثلاثه. كاين اللي عاوتاني عنده البري طالع كاين اللي عنده البري هابط. دونك بي امبورط هنايا réellement le marché ضروري ما كيكون فيه الاختلاف في الجوده واختلاف في المنتوج واختلاف حتى في الاثمنه. ولكن انا كنعتبروا بان لي برودكتور عندهم لو ميم برودوي اي انكور لو ميم بري c'est-à-dire que كيبيعوا نفس الحاجه. دونك كونديسيون ثالثه قلنا الكونديسيون الاولى سي l'atomicité, كونديسيون الثانيه سي l'homogénéité, كونديسيون ثالثه غادي ندويو على la fluidité. Donc fluidité c'est libre entrée et libre sortie. اش كنعنيو libre entrée et libre sortie, c'est-à-dire que ما عندناش عراقيل بالنسبه للمستثمرين اللي باغيين يدخلوا لهذا السوق والوقت اللي باغيين يديروا لا فيرميتور ديال لونتربريز ديالهم باش يمشيو يديروا استثمار في بلاد اخرى ولا في منطقه اخرى ولا يبدلوا كاع لاكتيفيتي ما غيكونش عندهم المشكل. اور كو في لا فيريتي سي اون اوتر هيستوار باسكو ملي تندوي باغ اكزومبل على لو مارشي بانكير هنايا ولا السيكتور ديال لي بواسون غازوز هنا في المغرب ولا بليزيور سيكتور اللي بغيتي تدخل تشوف في الحقيقه ديالهم كتلقاهم دي مارشي اللي عندهم ils doivent répondre à quelques conditions. كاين واحد الشروط اللي بغيتي تستثمر فيهم وكاين واحد الرقابه وكاين مجموعه القوانين اللي كتنظم هاد الاسواق هذه. والا ما كانوش هاد القوانين اللي كيحتموا لك انك ما تقدرش تدخل كتلقى واحد لا كونكورونس اللي فريمون داير واحد دي زوبستاكل اللي ما يقدرش اي مستثمر يدخل ينفيستي باسكو ما غيديمش مع هاد الشركات اللي عندهم واحد الخبره وعندهم واحد التواجد قبل من هاد الشركات اللي باغيين يدخلوا لهاد لو مارشي. دونك هنا كنعتبروا بكاين اون سيغتان فلويديتي, كاين واحد المرونه اي واحد يقدر يدخل يدير استثمار واي واحد ما قررت ليه انه يبدل الحرفه ويدير شي حاجه اخرى يقدر يديرها. اور كو في لا رياليتي سي اون اوتر هيستوار. il y a des obstacles à l'entrée et des obstacles في لا سورتي. دونك هنا كنعتبروا بان هاد لي زوبستاكل ما كاينينش وكنعتبروا بان كاينه اون فلويديتي c'est-à-dire libre entrée et libre sortie. لا كونديسيون الاخرى اللي عندنا la transparence. وهنا ملي كندوي على la transparence de l'information c'est-à-dire que عندنا toutes les informations جميع المعلومات اللي كتخص هاد السوق هي متوفره وموجوده ممكن نطلعوا عليها في اي وقت بغينا وما كاينش يعني فريمون دي زانفورماسيون اللي غادي نخبيوهم على الزبون ولا غادي نخبيوهم للمستثمرين اللي باغيين يدخلوا. الوغ لا ترونسبارونس دو لانفورماسيون كنعتبروا بان المعلومات كامله متوفره وفي الحوزه ديال اي واحد ويقدر يطلع عليها. اور كو اوجوردي لانفورماسيون كوت شير. ملي كتبغي تستثمر في واحد البروجي راه كتمشي عند دي كابيني اللي كيديروا ليتود دو مارشي وكيعطوك دي انفورماسيون تيعطوك تيوجهوك يزيد. سي ان سيرفيس كون فو فون اوجوردي. مي هنا ملي تندوي على هاد لي كونديسيون ديال لا كونكورونس بلو اي بارفيت كنعتبروا بان لي بري سون كلير, كنعتبروا بان لي انفورماسيون سور لي كليون سون ديسپونيبل يعني توت انفورماسيون كي ريلاتيف هاد المارشي موجوده وتقدر تطلع عليها في اي وقت بغيتي. وهنا كندوي على لا ترونسبارونس لانفورماسيون. اي ديرنييرمون عندنا لا موبيليتي ديال لي فاكتور دو برودكسيون. موبيليتي يعني تنقل. لي فاكتور دو برودكسيون يعني وسائل الانتاج. يعني انا اوترومون دي ان اي سالاري لونتربريز ا لو دروا انها تجيب نابورت كيل سالاري دير لي الريكروتمون ديالو ماشي حيت انا خدمت عندك واحد الشركه
وخرجت وقلتي لي لا ما عندكش حاجه تخدم في لا كونكورونس دونك هادشي ما كاينش والونتربريز يمكن لها تشري نيمبورت كيل ماشين ما كاينينش دي كونطرا ديكسكلوزيفيتي ما يمكنش تصايب واحد لا ماشين ونقول لك لا ما نقدرش نبيعها لك باسكو بايعها لا كونكورونس نو هادشي ما كاينش لي فاكتور دو برودكسيون c'est-à-dire que اي entreprise peut disposer et peut avoir يمكن لها تاخذ يمكن لها توفر ديك الحاجيات في الانتاج ديالها فيما يخص العامل البشري وفيما يخص encore les machines de production. Donc, on continue. À ce niveau-là, on parle des 5 conditions qui ont le principe de l'homogénéité, le principe de l'atomicité, la fluidité, la transparence et la mobilité des facteurs de production. هاد les 5 conditions كيفاش كتحطوا لي في l'examen national ماشي غير خاصني نحفظهم ولكن خاصني نعرف نطبقهم في الوطني كي قلنا في الوطني montrer si la condition de l'homogénéité est vérifiée. Montrer si la condition de la fluidité est vérifiée. Donc, ضروري ما كتلقى une phrase كتلقى un paragraphe qui دوي على هاد les conditions في le document. والمثال اللي غنقدر نديكم باش تقدروا تفهموا اكثر dans un examen اللي غادي نبارطاجي معكم عندكم لو مارشي دي بوم وهنايا كيدويو لنا على لو مارشي دو بوم مشاو لينا كيفاش دايره لوفر في هاد لو مارشي دو بوم دو لنا على لي زانفورماسيون بارابور لا دوموند اللي في هاد لو مارشي دو بوم واحد الباراغراف في الاخر كيدويو لنا على لو بري ديال هاد لي بوم هادو وجاو و ils ont annoncé que les prix كاينه اون سيغتان ديفيرونس في لي بري ان كل واحد النوع ديال التفاح وشحال الثمن ديالو ودواو لينا على لي ديفيرون كاتيجوري ولا لي ديفيرون تيب ديال لي بوم دواو لنا على الكالا دواو لنا على اوتر يعني اوتر ناتور دو بوم دواو لنا قالنا واحد 3 اصناف مابقيتش عاقل عليهم مي جينيرالمون دواو لنا على 3 الانواع ديال لي بوم cela veut dire quoi cela veut dire que les pommes ماشي بحال il y a pas des mêmes pommes qui sont vendues في le marché ما عندناش نفس التفاح اللي كيتباع في هذا المارشي عندنا بزاف الاصناف ديال هذا التفاح وهنا تنفهم بان ما كاينش le principe de l'homogénéité اللي دوينا عليه c'est-à-dire qu'il y a une hétérogénéité c'est-à-dire les produits ديال les pommes sont différents وحتى les cours des prix حتى الاثمنه ديال هذا التفاح كتختلف من صنف لاخر دونك انا ملي تنقرا هذا الباراغراف فيه هاد لي زانفورماسيون تنفهم بان هاد لو مارشي il ne répond pas la condition de l'homogénéité اللي دوينا عليها بان كنعتبروا كاع لي فورنيسور عندهم les mêmes produits avec le même prix et là تنفهموا directement بان il ne s'agit pas plutôt la condition de l'homogénéité n'est pas vérifiée. Donc, on a le régime de la concurrence pure et parfaite. Et dit un deuxième régime, l'oligopole, qui a une quantité qui est limitée, les offreurs, مقابل la quantité qui est très importante, ou les demandeurs, c'est-à-dire peu d'offreurs face à plusieurs demandeurs. Ou une quantité limitée des offreurs face à une quantité très importante des demandeurs. On a le marché de l'oligopole qui est بزاف ديال الامثله بحال le marché des bâtiments les travaux publics بحال le secteur bancaire بحال le secteur des boissons gazeuses عندنا بحال télécommunications كاينين واحد la quantité qui est limitée ديال les entreprises face à une quantité qui est très importante des consommateurs, c'est-à-dire qu'ils vont acheter le bien ou là des services. À ce niveau-là, ما خصكوش تكونوا حافظين شنو هما لي مارشي اللي عندنا فيهم لوليغوبول مي كيكون عندك في الوطني حاطين لك ان دوكيومون وكيقول لك identifier le régime de le marché ou bien sûr كتلقى des phrases اللي كيبينوا لك بان راه il s'agit de l'oligopole tel que ce marché est maîtrisé ou là est dominé par une quantité limitée des entreprises ولا شي حاجه بحال كذا ولا كتكشي مزيان في معلومات حول الشركات اللي تيبيعوا كتلقى بان كينعر كميه قليله بزاف ديال هاد الشركات مقابل بزاف ديال الكونسوماتور ولا نقدروا نقولوا يعني المغرب كامل يمكن ليه يكون كيشري ملي تندوي باغ اكزومبل على التيليكومونيكاسيون كاينين 3 اوبيراتور اللي هما معروفين face à une quantité qui est très importante de la demande. Là, on comprend qu'il s'agit de régime de l'oligopole. Bien sûr, le côté théorique, on a juste l'oligopole. On a l'oligopole de guerre et l'oligopole de paix. Alors, هاد الشركات يا اما كيكونوا متفقين كيديروا لا ريبارتيسيون ديال لو مارشي كل واحد كتشد اون بار دو مارشي وكتخدم معاها ولا كتشد ان سيغمون سبيسيفيك وكتخدم معاه كوم سا كيكون واحد لا بي انتر لي زونتربريز كي دومين لو مارشي سينو عندنا ان اوليغوبول دو غير سيتادير كل انتربريز كتجر لجهتها وتتحاول تماكسيميزي لي فون ديالها او لي بينيفيس ديالها او ديتريمون ديال لا فيبليس ديال لي زوتر انتربريز دونك هنا
الاوليغوبول عندنا جوج فيه عندنا سوا اوليغوبول دو بي كينسلم ما بين هاد الشركات اللي هي قليله ولا لوليغوبول دو غير سيتادير كل انتربريز كتحاول دوميني لو مارشي. Concernant le monopole c'est une situation mono c'est un seul là où il y a un seul offreur face à plusieurs demandeurs. On a des cas بحال MDJS au Maroc, عندك بحال la Royal Air Maroc en tant qu'une entreprise qui appartient à l'État, c'est une entreprise, c'est une compagnie aérienne. On a plusieurs entreprises, par l'ONCF, on a ASL qui dispose de transport ferroviaire, etc. Donc, on a même, على حسب le document اللي تعطينا في الوطني كنقدروا نعرفوا un régime de marché. Mais cela encore doit nous conduire à comprendre qu'il y a trois types de monopole que vous devez savoir. عندكم le monopole légal, c'est-à-dire que c'est الدولة هي اللي كترخص الشركة أنها تكون وحيدة في هذا السوق وكتحميها يعني بدي لوا qui permettent d'encadrer l'activité des entreprises. عندنا le monopole naturel, يعني naturellement الشركات parfois كيكون عندهم واحد القدرة على أساس أنهم يكونوا مؤقتا في واحد لا سيتوياسيون دو مونوبول. علاش؟ اما كيكونوا في واحد لا زون جيوغرافيك اللي بوحدهم هما اللي تيبيعوا هذاك لو بيان ولا هذاك لو سيرفيس. سوبوزون كو عندنا واحد المنطقه خارجه على الدار البيضاء بواحد 30 كيلومتر. جو ان تران دو دير نيمبورط كوا سي جوست بور كومبروندر. وغتجي واحد الشركه وغدير واحد لوطيل تما كاينه بوحدها في هذيك المنطقه باسكو هي الاولى اللي جات تما. الوغ اوتوماتيكمون غتكون دون اون سيتوياسيون دو مونوبول في هذاك لو مارشي اللي تندوي عليه ولا في هذيك لا زون جيوغرافيك اللي تندوي عليها. بما جاو دوطخ اوتيل اللي غاديروا لانفستيسمون il se peut يتولي dans un régime اللي هو اوليغوبول من بعد يوليو plusieurs hôtels اللي كاينين تما نقدروا نقولوا un régime ديال la concurrence pure et parfaite. C'est juste des explications pour comprendre le côté naturel, monopole naturel, c'est-à-dire des entreprises qui sont dans une situation de monopole parce que la nature de l'environnement خلاتهم يكونوا dans une telle situation. عندنا le monopole d'innovation يعني الابتكار. كتلقى شركات عندهم واحد التطوير واحد الابتكار كيخليهم يكونوا مؤقتا سي ان تومبورير مؤقتا في واحد لا سيتوياسيون دو مونوبول. بما شركات اخرين حاولوا يجيبوا نفس التكنولوجيا ولا جابوا شي تكنولوجيا احسن منها ما كتبقاش سيتوياسيون ديال لو مونوبول. دونك لينوفاسيون جايه من الابتكار. شركات كيبتكروا تيحطوا شي حاجه جديده كيكونوا حتى هما دون اون سيتوياسيون دو مونوبول. بما جاو دوطخ انتربريز وحتى هما داروا واحد لا ريشيرش وداروا واحد لو ديفلوبمون حتى هما من بعد غتولي عندهم لا ميم تكنولوجي كوم سا ما غتبقاش الشركه الاولى ما غتبقاش عندها المونوبول. دونك 17 دقيقه ولا تندوي ما حسيتش براسي لو طون باس فيت. الوغ نكملوا ولا اش غادي نديروا نحبسوا هنا حتى نكملوا من بعد ان شاء الله. دونك صافي باش ما نطولش عليكم بزاف كان معكم امين صلاح ومرحبا بكم ان شاء الله. غادي ندير لكم d'autres فيديو باش نافونسيو لو بلي فيت بوسيبل. n'oubliez pas de partager entre vous وتنشكركم على المتابعه ديالكم.